بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ولي الصالحين. وأشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وقائدنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم، وبعد. ما شنو حرمها اللينا محاضرة كسابسا علامات يوم القيامة. قيامها يوم كيس على موي كيس يا قيامة أدعى إلهي سبحانه وتعالى وحي القرآن كيسا. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه، لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. وتضع كل ذات حمل حملها، وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ما لنت قيام لما تذل رب سبحانه وتعالى قرآن فؤوغ والرمي يوم يجعل الولدان شيبا. إلهي سبحانه وتعالى وحير يوم ما لنوي وقيامه يفر كعررها المرء شخصي من أخيه ولا الكيس وما الشخص ولا الكيس كعررها ولا الكي يقوي يئي أبهي قلقي وجل ما نقص ننكس طئي عمل كيسوي وأمه هو يضع ذوات عرّيسة هاي معنى كويسة وكعرّيسة ما نقص وأبيه أبا هذي أبا معاً وحر إيتر أتكويسي ما نتقي أما تعرّي صار وما تجويسي أما أحبوشك ورمو صيّة لهم ما تعرّي صار وصاحبته زوجتي سوف عرّي ورمو أحبوشك ورمو إيتر هذا بيلك وما نقصت ما تعرّي صار وبنيه ولشي سوف عرّي لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. لكل امرئ منهم شخصك استعطتك سكمل انت نصر شغلي يومئذ شأن يغنيه ما لدتها الشأن الدائق الصقبة أوفرة وانا يوها يصطاب هذا مركب طب وفرارك وحوي دكتوران أو الدكتوري هاي من مطالبته وحيالي كانت البرهيين له أيك بحقوقهم حقوق طول وح الله حقوقها كانت البرهيك على رأي زمانك فالأخ ولاك يقول وحق قولي له ولاك يسمعه قولي لم تواصلي بمالك مالك هذا ما دو حلي ومنك ولالك سبحانه قوله هي مالك هذا ومال حال الواد أبو يسولي مالك هذا ومال حال مالك هذا لي هاي والأبوان لو ذي والد حكوا قوله هي يقولان حكوا قوله هي قصرت في برنا بر جان بارن ماذا يضحك قابس منك بارن ماذا إن إله يوم قابس ذي إله ماك بارن ماذا قابس ذي ساسولي أبو ولا ما تسولي ساسولي والصاحبة زوجتي تقول وحاول قول زوجك لم توافني حقي لم توافني حقي حقي ما أوفي إله يا حقي مو فجر إله يا حقي مو فجر لنا ساسوي والبنون ولش يقولان وحاول قول أبيهم أبوهذي ما علمتنا وما أرشدتنا ما ما أضبر الله ما أنظر ما تتكلم مريا مرك إلمي مركب على الحين إلمي مركب على الحين يا دينتي سكت دور كذا كأنك إلمي مركب على الحين سأسمع إلما هذا
xuquuqtay kugu leeyihiin ma yar ayadoo yarayn xuquuqta ilaahay subxaanahu wa tacaala uu amrahayaa ka sii wadi ilmahaada cilmiga bar qur-aanka bar diinta islaamka waxay ku tacluqaysa bar hadda laakiin waa waxaa la sameeyey bilcags oo bilcagsta uu muxuu yahay ilmihii la bari maayo cilmi waxaa la barhayaa iskuul cunugii markuu gaaro shan sano ama laba sano ama saddex sano walaalkiisa ka weyna lado imtixaamaya waxaa lohanaya anigo waxba bartay ata xisaabta wax ka bartee geebaa leeyay iskuulka ya iskuulka geebaa leeyay ya war haddii ogow salaadaada inaan la asixayn ama soomkaada la asixayn ama xajkaada la asixayn adoo cilmi aqoon cilmi haddaad aqooni wax laga asaxayo haba yaraatana maa ilaahay subxaanahu wa tacaala malla maaha laakiin wax laga asaxayo ma jiro ilaahay iska cafigaa sibadkaa wuxuu dhihi jiray ninkii dhaho bikayri cilmi waa iska camal falahaya camal baan imaan ilaahay baan baryahay kana saayeelhaya acmaaluhu marduudatu laa tuqbala acmaashiisa waa la soo radinahayaa hee laana aqbali mahayo cilmi la'aan waxba ilaahay inta ku sodgaa jirta cilmiga baro diinta baro tafsiirkii qur-aanka fikhiga horta xukmu tafsiiru qur-aan la barto waxa waajib laakiin cilmu lfiqhi wa cilmu lcaqiida wa cilmu tasawuf waajibun calayka dushaada waajib kuyi haddaad wax kale barno safiinaha aad barat iyo dunuubyahar iyo dubadiica way kuu filan salaadaada waa tiyaa salaada way kuu filan caqiidada haddaad barat sabcu caqaa'idka tan ugu horeysa sunusigu iyo jawharada waaba kuu filan tahay caqiidaba uma sii baran barashada tasawufka haddaad barato bidaayaha iyo madaarij ee bidaayaha iyo kifaayatu ladqiya way kuu filan ilaahay wuxuu kale u yidhi yowma yakuunu annaasu kalfaraashi almabathuud yowma maalin wey yakuunu annaasu dadkii bay ahaanayaan kalfiraashi almabathuud sidii baalaley la fidhiyey camal wey dadka maantaas qiyaamaha nin isog nin isle ma jirto nin kasta tiisi u yaaban yahay tiisi waraniyaa ku fakiyaa maanta maanta ayaa ku fakiyaa ma tiisi saas wey watadacu kullu daati xamlin xamlaha maalinta qiyaamo maalinta qiyaamo mid alla midi uuka u saaxibka ahay xamligi way dijinaysa xamli warkiisa maa jira xamli warkiisa ma jira وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد وترى الناس دتك وحا مودا سكارى هو دروغيس وما هم بسكارى لكن هو دروغيس ما ولكن عذاب الله شديد دتك ما دروغيس نه عذابت الهي با اقدر عذابت الهي با دروغيس لكن دتك ما دروغيس شدائد قيام وحا كمد يوم يجعل الولدان شيبا يوم ما نوى يجعل الولدان ولدان كوبي ير يرايين وي شيبا كوبي عندروين بيما نقوم هيا كوبي عندروين بالغا دقري ساسوي شاقي اسقالا كتاكم دار العلا ما وفير به تتغير الألوان خوفا وتصدق وتصدق الفرائص بارتعاش ولدينا به يوم كاسي تتغير الالوان مذبذ بلدون هي خوفا عبس بين دور صومي وتصدق الفرائص كليهن ويقولون هيا ام حيرون هيا بارتعاش الى شؤ أرجقح أرجقح بين الله أرجقح أرجقح بين الله ما هي المعنى
عظيم هونه والناس فيه حيارى مثل مبثوث الفراش. عظيم هونه يومك شدد يسمي وين تهيني والناس فيه دك تحدي سيه يوم كاسي حيارى قوة رسوية مثل مبثوث الفراش بل ليت هذا اللفر فيه مثل كواكولا مني هنالك هالكاس كل ما قدمت وحا ترمستطي كل قيده يبدو مظاهريا فعيبك عيب تانا الظاهر مد مقتو والشر شرك والسر سرتنا فاشي مد فاقتو ساسوي مرك إن شاء الله تعالى محاضرة إني أنا وجهد لي هي أول القيامة التاسبة قصو قابلينا أنت عك قرضني إلى سبحانه وتعالى هينوقو أنت عكسه إلى سبحانه وتعالى هينزل يديه والله سبحانه